يا صباح الورد، صباح الياسمين، صباح الغيوم والأجواء الحلوة، صباح الخير. اليوم يعني من اليوم ورايح تبغوا يسمعك فيه فك نظارات ما عاد فيه. ليش؟ لاني راح خلاص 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 امزح يا زين. انا بس احبك، انا بس احبك، انت لا تحبني.